وشات کناں مڑاہدار چاروکاں بریک ءَ چہ رند، چونکہ بریک ءَ ساری مئے گوما کسنا وزیر اعلیٰ بلوچستان جام کمال خان صاحب ءِ ترجمان بانک بشرا رند صاحبہ گپ تران کنگا، آئی گوں ہمراہداری کنگا راشد سید صاحب، سینئر تجزیہ نگار۔ گپ بوہگا ایں بلوچستان ءِ کہ میونسپل کمیٹی آں آیانا میٹروپولیٹن کارپوریشن ءِ درجہ دئیگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ایشی ءِ تہا اولی بارہ کسنا آ گوادر ءِ میونسپل کمیٹی کسنا آ میٹروپولیٹن کارپوریشن ءِ درجہ دئیگ بیت۔ تو ایشی سرا گپ تران کنیں۔ مئے گوما اے وہدا ہمراہداری کنگا ایں بلوچستان نیشنل پارٹی عوامی ءِ سینئر راہشون ایڈوکیٹ سعید فیض صاحب ءُ آئی گوما ہمراہداری کنگا ایں وش نیوز ءِ ڈائریکٹر نیوز اویس اقبال بلوچ صاحب۔ ما دوئیں واجہانی وشات کنیں، دوئیں واجہانی گپ تران کنیں۔ السلام علیکم سعید فیض صاحب۔ وعلیکم السلام۔ جی، باز منتوار سعید فیض صاحب، گپ تران بئیگا ایں مروچی کہ وزیر اعلیٰ بلوچستان ءِ سروکی یک دیوانے بوتا، دیوان ءَ اے فیصلہ کنگ بیتا کہ جو گوادر میٹرو میونسپل کارپوریشن ایں، آ میٹروپولیٹن کارپوریشن ءِ درجہ دئیگ بیت۔ تو ایشی ابید بازیں کسنا علاقہ ءِ نام وہد وہد ءِ سرا چینج کنگ بیت۔ شما پیسرا مارا اے بگوشے واجہ کہ میونسپل کارپوریشنانی کسنا واک و اختیار ہچ نیستیں، میونسپل کمیٹی کسنا نشتگاں، انچو دست ما دست ءِ سرایاں اور میٹروپولیٹن کارپوریشن ءِ درجہ دئیگ ءِ فیصلہ کنگ بیتا۔ شما چہ پیم چارگا کہ آیا پیسرا اے فعال کنگ بہ با یا میٹروپولیٹن کارپوریشن جوڑ کنگ بہ بی؟ واجہ، ما یک برے ترا اے اطلاع دیاں کہ بی این پی عوامی ءِ مرکزی سیکرٹری جنرل، منسٹر سوشل ویلفیئر واجہ میر اسداللہ صاحب ءَ کیبنٹ ءِ جو کہ ممبر ایں، آئی ءَ پارٹی ءِ فیصلہ ءِ مطابق پارٹی ءِ کسے ہما منشور بلدیاتی الیکشنانی متعلقہ یا کہ لوکل گورنمنٹ ءِ متعلقہ جو استیں جوڑ کتا اور آ سرکار ءِ دیما ایر کنگ بیتا، میڈیا ءِ دیما بھی اتکا۔ جی۔ بی این پی عوامی سرپد بی کہ وقتے کہ ما بنیادی بیسک گورنمنٹ کہ بلدیاتی حکومت آئی نام ءَ، آئی ءَ اگاں بااختیار مکنیں گڑا جو استیں ما وتی مردماں ریلیف دات کت نہ کنیں، انصاف دات کت نہ کنیں۔ مئے موقف اشیں کہ جو بلدیاتی ادارہ یا بلدیاتی نمائندگان کہ اے رندا دیما کایاں، آیانی واسطہ ما دو سے ڈیمانڈ کتگاں۔ یکے ہمشیں کہ آ مکمل پاورفل بہ باں، باز انچیں ڈپارٹمنٹس ہستاں، ہمایانی انڈر ءَ بہ باں، ہمایانی سپرویژن ءِ سرا کار بکناں۔ دومی کہ استیں آیاں فائنینشل سپورٹ جو استیں دیگ بہ بی، مکمل فائنینشلی بھی جو استیں آ امپاور بہ باں، بااختیار بہ باں تاکہ آ بازیں پروجیکٹانی سرا کار کت بکناں ودن لوکل ٹیریٹری نا۔ جی۔ اور سیمی ایشیں کہ ما اے سرپد بئیں کہ بلدیاتی ادارے واسطہ کمے باز تعلیم یافتہ مردمانی آیگ باز انتہائی نہایت ضروری ایں۔ اگر وقتے کہ ما یک کونسلرے واسطہ میٹرک ایر بکنیں تعلیم، تو اشیا چہ اے بی کہ ما لکھانی مردم جو استیں ہمے بلوچستان ءِ توکا آ کہ استیں جو انگوٹھا چانپاں آیاں چہ مارا نجات رسی، جو کہ آیانی پرفارمنس ہمشیں کہ آ چیزاں سرپد نہ باں۔ ما اے نہ گوشاں کہ آ شعوری طور پر غلطی کناں، لیکن لیک آف نالج یا الٹریسی ءِ وجہ ءَ آ جو استیں سجیں کاراں درہم برہم کننت۔ تو دومی گپ کہ تو گوشگا ئے کہ میٹروپولیٹن کارپوریشن گوادر ءَ جوڑ کناں، اے وا بایدیں گوستگیں حکومت ءَ بایدیں بکتیں، لیکن دیر آید درست آید۔ ما اے سرپد بیاں کہ اے باز زبردست اسٹیپے، جام کمال صاحب ءِ جو گورنمنٹ ایں، جام کمال خان ءِ آ جو استیں فیصلہ۔ من شما ایشیا اے شریں اسٹیپ قرار دئیگا۔ مئے گوما دومی لائن ءِ سرا اویس اقبال بلوچ صاحب بھی لائن ءِ سرا ہمراہداری کنگا، آئی گوں گپ تران کنیں۔ السلام علیکم اویس اقبال بلوچ صاحب۔ وعلیکم السلام۔ جی، باز منتوار، واجہ گپ تران بئیگا ایں، گوادر میونسپل کمیٹی کہ استنا آ میٹروپولیٹن کارپوریشن ءِ درجہ دئیگ ءِ فیصلہ بیتا۔ وزیر اعلیٰ بلوچستان ءِ سروکی ءِ دیوان ءَ، دیوان ءِ تہا بلوچستان نیشنل پارٹی عوامی ءِ کہ استنا یک راہشون اسداللہ بلوچ ہم شادے ساڑی بیتا اور مئے گوما سعید فیض ہم لائن ءِ سرا ایں۔ واجہ شما اے پیسرا شما اے بگوشے، شما اے فیصلہ شما چہ پیم چارگے، چونکہ شما وت ہم گوادر ءِ کہ استنا گراؤنڈ ریئلٹی ءَ سرپد ئے۔ منتوار، رحمان صاحب۔ ما سمجھاں کہ اے انیشیٹو جو وزیر اعلیٰ جام کمال صاحب ءَ زرتا، اے یک شریں انیشیٹو اے۔ اور اے باید ایں کہ انچو سعید صاحب ءِ ما گپ گوش اش کنگ ءَ اتاں کہ باز پیشتر بھی بیت ایں۔ اور ما سمجھاں کہ میٹروپولیٹن لیول ءَ یک آیوکیں شہر جو آیوکیں روچ آناں یا سال آناں یک انچیں یک سٹی جوڑ بیگ ءَ روگ ءَ جو انٹرنیشنلی اکنامک ہب سٹیز آناں کمپیٹ کنت ایں، تو بالکل آ میٹروپولیٹن بیگ لوٹی اور اے شریں انیشیٹو اے۔ انوں ایشی توکا پوائنٹ ہمیش ایں، جو انی چیزے گپ سعید فیض صاحب ءَ اشکتاں، ما ہمائی ءَ کمو دیما براں۔ بچا، جب ما گپ کنیں اپنے میٹروپولیٹن، بیسیکلی میٹروپولیٹن ءِ کانسیپٹ چی اے؟ میٹروپولیٹن ءِ کانسیپٹ ہمیش ایں کہ آ یک صوبہ ءِ، یک ملک ءِ، یک ریجن ءِ جو ہستے نا، یک انچیں شہر جوڑ بیگ ءَ روگ ءَ جو کہ آ پورا ہما ریجن ءَ فیڈ کنت ایں، پورا ملک ءَ فیڈ کنت ایں۔ اور من سمجھاں کہ جو ما چائنیز پرسپیکٹیو ءَ چاریں، جو کہ چائنا فورسی کنگ ءَ ایں، جو ہمکا ما چائنیز آنے گونا as a journalist, as a researcher, as a تو بسمجھ کہ ما جب اشانے ملک ءَ شتگیں، جب اشانے گونا مئی ہمکا میٹنگ بوتگاں، تو آ تو گوادر ءَ تو فورسی کنگ ءَ آں، یک انچیں اکنامک ٹیریٹری اے کہ ما سمجھاں کہ انچو انڈیا ءِ توکا ہستیں یا ملیشیا ءِ توکا ہستیں یا انفیکٹ دبئی اے یا انفیکٹ لاس اینجلس اے یا نیویارک اے، تو اے فورسی کنگ ءَ، بیجنگ ءَ فورسی کنگ ءَ، شنگھائی ءِ پیما فورسی کنگ ءَ، تو بالکل میٹروپولیٹن اسٹیٹس دیگ بہ بی۔ اور سعید فیض صاحب ءِ گپ باز ویلڈ اے کہ آ مردمان ءَ ڈیفینیٹلی جب ما گروتھ ءِ ہبرا کنیں، جب ما ڈیولپمنٹ ءِ ہبرا کنیں، تو چوشیں مردم اپنا جو لیکنگ کناں، اگر اپنا تعلیم ءِ توکا، زانت ءِ توکا، ویژن ءِ توکا، تو ڈیفینیٹلی انچیں مردم ما دیما بیاریں کہ جو اے چیزا مزید ڈیولپمنٹ ءَ تیز بکناں۔ چوشیں مردم پدا میایاں کہ آ ہچ نزاناں یا آئینے کنٹرولنگ پوزیشن آئینے نیست۔ اور درستان چہ یک مزنیں ہبرے کہ جب اے میٹروپولیٹن شہر اے بیتیں، جب آفیشلی ایشی ما ڈکلیئر بیتیں اور اے یک اجلاسے بوتا، ایشی آؤٹ کم چی ایں، گڑا ڈیفینیٹلی یک فنڈ باز مزنیں یک رولنگ کہتے ہیں ڈیولپمنٹ ءِ بدہ۔ تو ما سمجھاں کہ آ جو ہما پیم بالکل through proper channel check and balance سرا بہ بی، تو جوانیں گپے۔ جی۔ اچھا، سعید فیض صاحب، انچو کہ فنڈ ءِ حوالہ چہ اویس صاحب ءَ جستنا گپ جا کہ ظاہر ایں کہ اگر میٹروپولیٹن کارپوریشن کے درجہ دیگ بی تو آئی فنڈنگ بھی معاملہ ہے، چونکہ تو وتی پوائنٹ، سیکنڈ پوائنٹ ہے تو بھی ہمیں گو کہ فائنینشل سپورٹ، لیکن ایشی چہ ساری ما دیستا کہ منچو میونسپل کمیٹی استاں، چاہے آ ما گوادر ءِ ہبر نہ کناں، سرجمیں بلوچستان ءِ ہبر کنگ ءَ، آ بے واک و اختیار آں اور فنڈ کجا روگ ءَ کسے زانگا نے، تو ایشی ءِ چیک اینڈ بیلنس چون کنگ بی، چونکہ کمیٹی ءِ شمئے ہم کسے نا راہشون ممبر ہم گون بیتا۔ جی، وہ گپ اش کہ بچا، اولی دو گپ جنگ کپی منا تئی سوال ءِ جواب ءَ۔ جی۔ یکے وہ ہمشی کہ میونسپل کمیٹی اور میٹروپولیٹن کارپوریشن ءِ درمیان ءَ فرق ایں، انچو کہ واجہ اویس جان ءَ بھی وضاحت کو، اے وہ بلائیں جو استیں یک چینج ما ایشی ءَ سرپد بیاں، پرچہ کہ میونسپل کمیٹی یک وتی وربلی یا کہ تھنکنگ ءِ حوالے بھی یک کسانیں لمیٹڈ پورا زاناں چیزے۔ لیکن میٹروپولیٹن کے نیمگا ما کائیں، ایشی مطلب ہے، مئے کنسپٹ ہمیں بھی کہ یکدم یک بگ سٹی توکا جو بلدیہ بھی ہما ٹائپ چیزے بھی میٹروپولیٹن کارپوریشن بھی یک جدا ایشی وتی اختیارات بیاں۔ پدا میٹروپولیٹن کارپوریشن توکا یک دگہ چیزے بھی کہ تو بائی لاز جوڑ کت کنے، تو وتی لاتے رول اینڈ ریگولیشنز جوڑ کت کنے، لاتے وتی پرس کن گوادر میٹروپولیٹن کارپوریشن ءِ اگاں یک ٹیم انچیں بیت ایں کہ آ جو استیں لا مائنڈ بہ بی یا لا میکنگ بہ بی یا جو استیں سٹیزنز آنی جو بیسک رائٹس آں، آیاں پروٹیکٹ کنگ بلوٹی، گڑا وتی طرفا چہ بھی نوکیں لاز جوڑ کن اور یعنی آیاں بائی لاز گوشانا۔ نی ایشی ءَ چہ دومی ایش کہ آ فنڈ جنریٹ کت کن، وت میٹروپولیٹن کارپوریشن ریونیو جنریٹ کت کن، آ مختلف بزنس کمیونٹی ءِ گوما اور مختلف مردمانی گوما یا سول سوسائٹی گوما کانٹیکٹ کنگ ءَ ہمراہی ءَ دگہ باز کار کت کن۔ پدا صوبائی گورنمنٹ بھی آئی ءَ فنڈ دات کت کن، ایون کہ میٹروپولیٹن کارپوریشن کے بہ بی، آئی ءَ دگہ جو استیں بین الاقوامی سطح ءَ یا فیڈرل گورنمنٹ نیما اگر آئی ءِ ٹیم اٹریکٹیو یا ایکٹیو یا چارمنگ ٹیم بہ بی، تو آ ایشی ءَ زرت کت کنت۔ تو لہذا یکے و کانسٹیٹیوشنلی بلاہیں چینجے کہ میٹروپولیٹن کارپوریشن کہ بی آ لیگل ایڈوائزر بھی داشت کت کن، آ کہ استیں وتی شہر و بازارانی تمام اخراجاتاں کت کن اور میٹروپولیٹن کارپوریشن دگہ نوکیں جابز ایون کہ کریئیٹ کت کن ودن the city. تو یکے و اے فرق ہے۔ دومی تو گوشگا کہ اشانی فنڈانی حساب کتاب کئے کن، بچار فنڈ ءِ حساب کتاب کنگ ءِ واسطہ یک نیمے سرکار ءِ نمائندہ بھی ہمے بلدیاتانی توکا نشتگاں، دومی نیمگا عوام ءِ نمائندہ نشتگاں۔ فرض کن کہ چیف افسراں ادا بلدیانی توکا نشتگاں اور دومی نیمگا جسیں ادا ہرچی کہ چیئرمین یا میئر سلیکٹ باں، آیانی جند ءِ ذمہ داری ہیں کہ آ جسیں وتی فنڈانی حساب کتاب ءَ بداراں اور پدا آ بایدیں کہ استیں وتی واسطہ انچیں کمیٹیز بداراں کہ آ جو استیں اشانی چیک اینڈ بیلنس ءَ بکناں، جیسے پبلک اکاؤنٹ کمیٹی یا پبلک سیفٹی کمیٹی ٹائپ ءِ چیزے کہ استیں داشت کت کناں۔ تو لہذا اے اگر اے لیڈرشپ آنسٹ بیت ہیں، گڑا بیت کت کن، اگر نہ بگ پاکٹ پولیٹیشن دوبارہ جڑپ جنا، گڑا آئی ءِ فنڈانی حساب کتاب کم از کم مطلب پاکستان ءِ توکا ما سرپد بیاں، بیت نہ کنت۔ بالکل، سعید فیض صاحب اور اویس اقبال صاحب، شما مئے گوما آن لائن بیت، ما کم کہ یک گونڈے بریک ءَ روگیں، بریک ءَ چہ رند کائیں گیشیں گپ و تران شمئے گوما کنیں۔ چونکہ گپ تران برجاہیں، کہ سنا اویس اقبال بلوچ صاحب اور سعید فیض صاحب کہ سن گپ تران کنیں، گپ بیگیں میٹروپولیٹن کارپوریشن ءِ حوالے ءَ چہ خاص طور پر گوادر ءِ گیشیں گپ جنیں بریک ءَ۔